السلام علیکم منی یوٹیوب فیملی، مرچی ما اتکگیں ادا ویکینڈ بنائینگا لال قلعہ ءَ اور ایشی موسم باز وشی ماشاءاللہ۔ اور اودا ایشی جمپنگ بنائینتا اور ما نی نشتگیں، ما نوکی زیری، مرچی باز رشی کہ توکا بھی جگہ نی۔ اور منی مردا بریانی آرتا وتی واسطہ اور من نی رواں وتی واسطہ زیراں۔ منا باز حلوہ پوری چی ہمشی طلب بہ گیا۔ نی انی ما رواں پہلا وتی واسطہ حلوہ پوری زیراں۔ اور منی گوارے مرچی برتھ ڈے، اور منی گوارا را بھی حلوہ پوری باز وش بی۔ میں فرائز بور۔ ہاں۔ Good girl. Good girl. تی واسطہ چی بیارا مریم؟ چکن بیارا؟ فرائز۔ اوکے، نی کارا۔ ایشی منی پہلا بھی ولاگ توکا چارتا، منا ایشی ورگ باز وش با، خاص کر اے حلوہ۔ اے گرما گرم ایشی حلوہ چو وش، ما شمارا چی بگوشاں۔ اور چو نرما، چو نرما ایشی اور پوری گما وے چو وش با۔ پہلا من زیرا بریانی، آئی رند من زیرا حلوہ۔ پہلا من وتی جنکے واسطہ کشاں فرائز۔ ایشانی فرائز آں، کرکرے فرائز۔ شما پہلا بھی باز منی ویڈیوانی توکا چارتا بیتا، ادا گرما گرم تیل ادا چرے۔ یک دستی ما موبائل داشتے، یک دستی ما فرائز کشگایاں۔ شما وتی جنکا را دیاں، پپا ما کایاں وتی واسطہ زیراں۔ مرگا چہ بزگا، تو بال کت نکاں بزگ۔ اے ما زیری چیے؟ تندوری فشاں۔ من چکن لوٹی، چکن بلکنا اودے، بلکنا پتہ نہیں کجایا نزاناں۔ شما رواں وتی جنکا را دیاں۔ اے چہ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مریم، شور۔ اے ڈش نامی چکن روغن جوش۔ اے ما کمو زیراں ٹرائی کنے بارے چونا، گندگا باز وش لگگا ہے، کمو اے زیراں۔ اے ما رواں بریانی زیراں۔ ایشی بریانی زبردست ہے، ایشی ہر چیزی ماشاءاللہ وشاں۔ شما بریانی نی زیرگا۔ اے ما وتی زرتاں۔ ما رواں وتی کرسی سرا، من نزاناں لائٹ کجا۔ ایشی نگنا اور اے ہیٹ لگتا اور نگنا نا گرمی کا، گرما گرم شما ادان چی نگنا بجی ہیٹ پہ، ہیٹر ہے۔ اے ما زو منی پلیٹ ہے اور ما رواں وتی جاگہ ننداں۔ اتکیں توکا نشتے، ڈنا باز گرم ہے، اے سی وغیرہ درو چالو ہے۔ دمانی توکا نشتے۔ میں بھی توکا۔ میں بابا۔ ما آرام سرا ورگ وری۔ نی منی جنک گوشی شی مما منی واسطے نوڈلز بیار۔ خدا نوڈلز ہاں۔ منی واسطے کمو نوڈلز زیراں۔ اے دال بھی ٹرائی کنگ لوٹاں۔ منی جنک را نے گاجر وغیرہ ہچ بھی وش نہ بی، نی من انچو زیرے گاجر میں نے کہ پھر بھی چکائے گئے۔ او نو۔ بس۔ اے کمو دال بچتگا منی کہ منی نصیب ہے۔ کمو زیرا ٹرائی کنا۔ دال۔ شیک ماما زیرے کمو اچار، اے گاجرے اچار آ۔ اور اے پاپڑ۔ من نگن زو نی ما زیرگے ہموس۔ اے درو شانی سلاد ہے دا۔ پہلا بھی شمارا پیش داشت دے، دہی بڑے، سلاد، ہر چیزے، ہر قسم اچار، کلب سینڈوچ، ادا میٹھا ہے وہاں پر درو۔ من زیرا ہموس۔ شی دال بھی سک وش نے، ہموس بھی ہو زبردست۔ شی انمر ورا حلوہ پوری۔ مرچی چیٹ ڈے۔ نی ما ورگے حلوہ پوری اور ایشی حلوہ پوری انچو وش، ما شمارا چے بگوشاں۔ ایشی پوری زو، پوری دگہ حلوہ ہے۔ چشکا۔ تو بچ کنے؟ درو شمے واسطہ ہیں۔ اکنے؟ یمی۔ چی جوسی حلوہ ہے اچھا۔ شما ورا۔ نی ما شمارا ایشی بلا پیش دارا تاکہ شمارا بھی تجربہ بہ بی۔ اے یعنی اکا مہنگا نے، باز چیز تو وارت کت کنے، امکر زیے تی مرضی۔ اور مئے بل ایشی ای اتکا۔ کجا شو؟ ایشی۔ اور اے باز سستے، پلیز بیائیتا ادا اور امکر وریتا، امکر زیرے بزیرے۔ اور ما مرچی اتکگے لنچ ٹائم آ، ویسے برنچ بھی بی، برنچ ایشان چی زیادہ سستا ہے۔ اور ڈنر کمو مہنگا انت چی شپے ٹیم بھی، لیکن لنچ اور برنچ کمو سستا ہے ایشی ہے۔ ما وارت ختم کو، نی ما ورگے گرین ٹی۔ ورگے ہضم کنگے واسطہ چی ما ہفتگی بھی ڈائٹنگ توکا یعنی مرچی اتکگا باز وارتا، نی شپا نہ ورا ہچ بھی اور انی ما گرین ٹی ورگے۔ پہلا ورن سردیں آپ، انچو سردیں آپ ما شما چی بکشاں۔ آپے جاگہ وتی نا، آپے جاگہ کس گت کت نہ کن۔ آپ ورا نی گرین ٹی ورا۔ شنی ما درکائے گئے رو گئے۔ نی ہائی ٹی ٹیم سٹارٹ بی، سنیکس وغیرہ سٹارٹ بانا۔ تو چو ورگ بنائنے گیا۔ نی ما درکائے گئے رو گئے۔ اچھا، مرغا چو بنائنے گئے۔ نی ما رو گئے۔ دگہ جاگہ نیرا میں۔ اے چار چی بنائنے گئے؟ اے بریڈ پکوڑا بنائنے گئے۔ اچھا۔ اللہ حافظ۔ ما رو گئے۔ اوہو۔ ایشی ما رکشہ نشتے بزگ منا ادھر را چو دکا دے گئے۔ ادھر یعنی میں وزن اکر نہیں۔ نا؟ بزگ چو لاگ رہے منا ادھر را دکا دے گئے۔ بزگ۔ ابے ادھر کچھ کنچار۔ ادھر سے کائے گئے ہیں، شاہی میں جلدی نشتے۔ رکشہ سواری دگر ابرے۔ اوہو۔ جمبری وشی۔ ما اتکگیں نی ڈولمن مال ءَ اور ادن شوال شوال چیزاں ماشاءاللہ۔ درو جویلریاں۔ یہ کتنے کے بھائی؟ یہ آپ کو مل جائیں گے 3800 پرائس ہے، ڈسکاؤنٹ کے بعد 3100 کے ملیں گے۔ اے 3800 کا۔ کیوٹ ہے ماشاءاللہ۔ ایک پلین والا ہے، 3250۔ ہاں، پلین والا یہ ہے نا؟ 2600 روپے کا ملے گا۔ سیٹ ہے ماشاءاللہ، چوڑی کا، گودا افغانی۔ یہ دکان کا نام کیا ہے؟ ٹریڈیشنل، صاحب بہرام ٹریڈیشنل۔ ایشی نام ہے صاحب بہرام ٹریڈیشنل۔ سیٹاں، ٹاپساں۔ آپ کے پاس ناک کا ہے؟ ناک کا نہیں ہے ہمارے پاس۔ یہ ہے نا، یہ کیا ہے بھائی؟ نوز پن ہے یہ، چھوٹی چھوٹی۔ یہ دکھائیں۔ امی کی طبیعت خراب ہو گئی تھی نا۔ ماتے واسطے پونزے چارگے، لیکن درو چوشی نا، چابی والا ہیں۔ مشما تار والا برائند کت نہ کنیں، نتلیاں۔ چلو، چلو، ٹھیک ہے۔ اماں آئے تو بات کرو۔ انی ما اتکگیں تے ڈولمن ءَ، مریم آرتا ادا جھولا یا۔ مریم جھولا گندی نہ پتہ نہیں چی بیتے۔ مریم ادا سلائم بنائنے گئے، یونیکارن والا سلائم۔ نا مریم؟ یہ اسپرے ایڈ کا اشتکا۔ اے کلر آ۔ Mariam, which color is this? Pink color. مریم ایشا مکس کا۔ نی مریم بنائیں گے باربی والا یونیکارن۔ Which one? اس کو پاکستان میں دیکھ یونیکارن۔ مریم انجوائے؟ مریم انجوائے کریں گے؟ من بکنا، منا بین شوق مریم، من بکنا۔ مریم سلائم بنت باربی والا۔ واو۔ پنک کلر، وہ ملٹی کلر۔ نیشی مریم اے جھولہ سواریں۔ مریم۔ نیشی من مریم ادا نشتگیں بولانی توکا، مریم ادا لیب کنگئیں۔ مزہ آئے گا مریم؟ منی مرد اودا اوشتاتا بزگ۔ مریم درو لیبک مئی دستایا۔ تو واب ئے؟